بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا اساں کرنے آغاز۔ صبح صبح نا ٹائم آ، تقریباً 6:15 ہوئے اور ماشاءاللہ سورج جیڑا نا نکتا آ پہاڑاں سوں سامنے ہویا۔ اس سائیڈ پر سورج سامنے ہویا وا تے نظر اچھنا ہوسی تساں، روشنی جیڑی ہے نا صحیح اچھنی شروع ہوئی۔ اور اج دن ہے، کنیاں نیاں بنیاداں جیڑیاں انہاں کی بھرائی ہوسی۔ تے تھوڑے ٹائم تک لیبر وی آئی جاسی، ویسے 6 بجے اچھنی ہونی سی، پر اج کیا پتہ کوئی 15-20 منٹ لیٹ ہوئی چکے ہن، پتہ نہیں کیوں، پر آئی جاسن تھوڑے ٹائم تک۔ تے فیر اج انہاں نی جیڑی ہوسی نا بھرائی، سیمنٹ مٹیریل جیڑا بنسی تے انہاں نی بھرائی ہوسی۔ تساں کی میں اگے چلی دساں کہ کیا کچھ ہونے آلا آ۔ تے باقی صبح صبح اساں آخیا چلو تیاری شیاری کری کنی اپنی جو وی ہے نا، ادھر پانی وغیرہ ٹینکر شینکر آیا آ، اس کی جیڑا پائپ شائپ لائے۔ تے اج نی روٹین انشاءاللہ تساں نال ہوسی۔ اور اج اساں نی ویڈیو نا پارٹ جیڑا ہے نا، اساں نے مکانے نا پارٹ 4 ہے۔ تے لاسٹ تک لازمی تکے، انشاءاللہ ویڈیو تساں پسند آئی سی۔ تے باقی نال نال رہے۔ تے جیڑے بھینا بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولیا۔ لو جی، اس ٹائم آئی گئے جی مستری وغیرہ، تے اپنا اپنا کم جیڑا نا او سدھا پدھرا کرنے۔ مشین اجے نہیں پجی ہے، تے باقی اپر تکنے ہوسو کہ جھڑ پینے جانے، تے لگنا اے ہے کہ کوئی بارش نہ ہوئی جائے شام نے ٹائم۔ چلو، جیڑی اللہ کرسی، وقتی تے موسم جیڑا نا، تکو آسمان اپر اج جھڑ پے وے سارے۔ اور ادھر جیڑے کوئی جگہ پر نہیں سے اجے ٹیے وے ڈاول، او رکھنے پے۔ تے باقی ادھر کوئی تھوڑی کھدائی رہنی سی، او کمپلیٹ ہوسی۔ تے ہن تھوڑے ٹائم تک جیڑا نا کم فیر انشاءاللہ مشین اچھے تے فیر سٹارٹ ہوسی۔ لو جی، ادھر آئی گئے مشین آلے وی، مشین وی آئی گئی ہے جی ادھر۔ اور ہن اے کوئی کرسن اپنی سیٹنگ۔ لو جی، اے بس انہاں نیاں تیاریاں جیڑیاں اے ہوئی رہیاں کمپلیٹ۔ تے بس ہن اس تو بعد ہوسی دعا، تے فیر ہوسی کم سٹارٹ، مشین ہوسی فیر سٹارٹ۔ ٹائم تقریباً جیڑا ہے نا، او 8 ہونے آلا آ، تے اے جنے پجے سے کوئی 7 نے کول کال، تے گھنٹہ کوئی گھنٹہ انہاں نے اپنی سیٹنگ سوٹنگ کرنا۔ ادھر راہ شاہ انہاں بنائے سارے اس سائیڈ اپر۔ ہاں جی، پانی جانا پیا، جانا پیا۔ ادھر اساں پیپ لائے پانی آلے، اک اس سائیڈ اپر اساں موٹر چلائی ہے، دو اساں پیپ لائے نے۔ تے ہن ادھر رستہ شستہ بنی گیا، تے ادھر کوئی تھوڑی جی رہنی سی کھنائی، او ہونی پئی۔ تے باقی ہن دعا منگساں تے فیر اگے کم شروع ہوسی۔ لو جی، فائنلی اساں نا کم جیڑا ہے سٹارٹ ہوئی چکیا ہے اس ٹائم۔ ادھر تکی سکنے ہو۔ لو جی، مال تیار ہونا شروع ہوئی چکیا ہے۔ تکی سکنے ہو جی، اس سائیڈ اپر جیڑا نا تقریباً اساں نے کنے جیڑے فل بھرن ہوسن، کیونکہ ساڑا لیول جیڑا نا اس طریقے نال بننا پیا آ۔ اپر اساں نی بھرائی جیڑی ہے او کم ہوسی ہے، تکی سکنے ہو جیسے جیسے اپر جانے ساں اس طرح اساں نی بھرائی جیڑی ہے نا تے کم ہوئی جاسی۔ اس سائیڈ اپر چیک کری سکنے ہو، اس سائیڈ اپر وی اپر اساں نی تقریباً اس سائیڈ جیڑے کنے اچھنے نا او اپر ادھر فٹ ایسی تے ادھر تقریباً اساں نے 2 فٹ ایسی، کیونکہ ادھر اساں نی لائی بہت زیادہ آئی ہے۔ نال اے اساں وچ پتھر وی بانے آں، کیونکہ پتھر جیڑا صاف پتھر چنگا ہونا، مضبوطی چنگی ہوئی جانی ہے۔ اے چیک کری سکنے ہو، لیبر جیڑی ہے نا لگی ہے۔ اجے ساڑا اتھوں کی نہیں کہنا، اجے اے خالی سائیڈ ہوئی ہے۔ ہیٹھ اس سائیڈ پر اس نے ٹوائلٹ ہے، ادھر بیڈ روم ہے، تے او باہر ہن باہر برانڈا جیڑا نا اس نا باہری سائیڈ نا بھرن ہونا پیا۔ اف اللہ جی، یقین کرو اتنی سخت ہن جیڑا نا پیاس لگنی ہے نا کہ اساں وی نال سٹل نال اساں آپو وی لگے ہوئے ہاں۔ اس نا ریزن اے ہے کہ اساں وچ بوانے پے آں پتھر۔ میں تساں دسنا، اے پتھر جیڑے ہیں نا، اساں نال بوانے پے آں، کیاں کہ اے تھوڑا جہا اک تے مضبوطی ہور زیادہ ہوئی جانی نا پتھراں نی وجہ سوں۔ اے اساں آننے پینے ادھر آپوں ریڑھی پر، اور فیر اے اگے نال چائی تے اساں آپوں سٹنے پے آں وچ۔ اے انہاں نا لیبر نا حالی جیڑا کم ہے نا، او اے بھرائی کرنی ہے۔ پتھر اساں اپنی مرضی نال اساں تھوڑے ایڈ کرنے پے آں کہ مضبوطی ہوئی جانی۔ اس نی وجہ سوں جیڑا نا کم نال کرنے پے آں، تے کافی جیڑا نا گرمی لگنی تے تریہہ وی بہت زیادہ لگنی پئی۔ حالات جیڑے نا سویرے سویرے اساں نے وی ٹائٹ ہونے جانے۔ چلو تکنے آں کم جیڑا نا۔ ہن اس ٹائم تقریباً اے نیچے وی کور ہوئی گیا، اے وی کور ہوئی گیا۔ او جتھوں ریڑھی اچھنی پئی، اتھوں نیچے نیچے اس سائیڈ پروں اے جیڑا کونا آ نا، اے ساڑا تقریباً کمپلیٹ ہوئی گیا آ۔ اس ٹائم تقریباً کنے جیڑے نا، او نصف جیڑا نا، او اے اس سائیڈ پر اتھا پجی ہے۔ اے وچ آلا پارٹ رہنا آ، ادھروں اے ادھر کمپلیٹ ہوئی گیا۔ اے ریڑھی نال پچھے ادھر اس برابر پیا وا، ٹھیک ہے۔ اے زیادہ اساں نا جیڑا مال پینا سا نا، اس سائیڈ پر نیچے بہت زیادہ مال پینا سا، کیونکہ ادھر جیڑی نا اساں نی جگہ بہت نیچے ڈاؤن سی، ٹھیک ہے۔ سو ادھروں تاں برابر فل بھری چھوڑے۔ اے چیک کری رہے ہوسو تساں اس سائیڈ پر۔ ہن ادھروں آہستہ آہستہ کم ہونا جانا، کیونکہ اساں نا لیول اتھے اپر جائی تے برابر ہوئی جاسی۔ فیر فٹ، ادھروں فٹ، اور ادھروں اساں نا 2 فٹ تاں اساں نا جائی تے لیول برابر ہونا پیا۔ باقی ہن تقریباً اس ٹائم تک اساں نا جیڑا مال ہے نا، او 90 تروڑے لگی چکے، 10 تروڑے اے رہنے پے۔ اور اس سائیڈ پر جیڑی بجر ہے نا، بجر تقریباً کافی ساری اے وی لگی گئی ہے، ریتا وی کافی لگی گیا۔ ہن اے جیڑا اللہ خیر کرے تے باقی پورا ہوئی جائے۔ اس سائیڈ پر پانیاں نا اک ٹینکر لگی گیا ہے، دوسرا ہن شروع آ۔ ادھر سٹل اک موٹر چلنی پئی ہے، اے پانیاں نا پیپ دوسرا جیڑا نا چوس لگی وی، اس طرح جانا پیا پانی نیچے۔ تقریباً 1 گھنٹے نا اساں نا کم بقایا رہنا پیا۔ جی جی، موٹر۔ ٹھیک ہے جی، ادھر آلا آئی گیا کہ موٹر لاؤ۔ موٹر نا ساڑی نا بورڈ ہے اتھے۔ لو جی، چل پئی موٹر۔ موٹر چلی پئی ہے۔ ہن اساں نا ریتا بجری جیڑا ہے نا، او ایپ سے میں دسنا آ کہ اے آئی گئی ہے بجری۔ بجری وی کافی زیادہ ساری ہے ماشاءاللہ، بچی وی جاسی۔ ریتا تے اساں نا او تے تھیا ہے آلریڈی زیادہ تھا۔ سیمنٹ اساں نا ہور آئی گیا آ، لائی گھندا نے جیڑا نال ضرورت ہے۔ تے باقی اساں نے تقریباً رہی گئے کوئی دو تین کمرے رہی گئے۔ ہن نیڑے لائی گھندا نے۔ او نیچے سارے نا سارا ایریا جتنا وی ہے نا، او فل اپ ہوئی چکیا ہے۔ اے چیک کرو، اس سائیڈ پر وی نیچے ہے، او نیچے ادھر۔ تقریباً اساں نا کم جیڑا ہے ہن اس ٹائم بالکل عنقریب ہے۔ اس سائیڈ پر وی مکمل ہوئی گیا۔ یہ سائیڈ بس خالی اک رہنی پئی ہے۔ اور آئی تھنک ایہہ والی سائیڈ وی بس رہنی پئی، نیڑا لگی گیا۔ ٹھیک ہے، باقی ہن جیہڑا کوئی تھوڑا بہت فرق جس جگہ پر رہنا ہویا، او بس ہن، باقی اوور آل جیہڑا ہے تقریباً اے جلے کمپلیٹ ہویا، فیر اساں نا کمپلیٹ ہی کمپلیٹ ہے۔ موسم وی اپر تھیا، جھڑ پینا جانا۔ چلو، ہن جیہڑی اللہ کرسی اگے۔ الحمدللہ جی، کم جیہڑا نا سو فائنلی مکی چکیا ہے۔ تاں ہن کوئی جیہڑی پیمنٹ آئیاں نا، او کرنی ہے۔ ادھر پیسے شیسے میں کوئی چاہیے، روپیہ کوئی 2 لکھ۔ تے پہلی جیہڑی پیمنٹ ہی نہیں دینی ہے، تے نال او فیر کاپی پر لکھی سو سائن شائن کرنے۔ تے کم شم جیہڑا نا او مکی گیا۔ الحمدللہ جی، اس ٹائم سارا جیہڑا مین کم سا نا اج، او گیا مکی، اور ٹائم جیہڑا نا پورا 1 ہوئی گیا۔ سو ٹائم لگانے تقریباً 8 ہونے، کوئی 8-10 منٹ رہنے سے لگے سے، مطلب 5 گھنٹے تے 10-15 منٹ جیہڑا نا ٹائم لگا۔ تے ہن کافی زیادہ تھکاوٹ اور سستی، پر یقین کرو مجبوری ہے کہ جانا مکی بازار ہے، کچھ کپڑے سن او پارسل ہے، او بھیجنے، تے باقی جیہڑا نا اس تو علاوہ بینک ہی جانا آ، تے اے کوئی جیہڑا نا ضروری ضروری کم ہے۔ تے افطاری اج نہیں جیہڑی نا، اج افطاری کرساں گھر، کیونکہ میں جانا بس ہن نہائی تے بازار، تے بازاروں ہوئی مڑی اچھی تے میں سیساں، کیونکہ میں ویسے سینا ہونا سا سحری نے ٹائم، تے سحری تو بعد آئی کون سا ستا، تے اس لیے اج بس ہوئی وی بالکل۔ تے یقین کرو گلاں وی نہیں کرن ہونیاں اتنا، مطلب کہ ہن سستی تے بالکل انگا جیہڑے نا دکھنے پے۔ تے کل کم اے ہے کہ الحمدللہ بڑا زبردست ہویا۔ اے ہن ماشاءاللہ اساں نے جتنی وی مین چیزاں سن نا، مین بنیاد جیہڑی کنیاں نی، اے ساری گئی ہے، کمپلیٹ ہوئی۔ ہن اے تقریباً جیہڑا نا پانی شانی لگسن، ترائیاں لگسن، تے ہن ویسے وی لیبر تساں پتہ ہن دیہاڑے تھوڑے رہنے، تے لیبر لگی جاسی گھر، تے عیدیوں بعد مڑی اس تے فیر اس نے اپر کم شروع ہوسی۔ ہن اساں اتنی بڑی ٹینشن کونی کہ اگر بارش وی ہوئی جائے نا، تاں ہن اے ٹہنے لا خطرہ کونی، اگر ٹہی وی پیسی تاں نیچے پکی جگہ ہی ہے، مٹی مڑی آسانی نال چان جاسی۔ تے ادھر مشیناں لگیاں سیاں۔ ذیشان گیا سا سکول، سو اے وی واپس آئی گیا۔ ہن کوئی ادھر اے وی لگا وا، تے ادھر اساں نا جیہڑا باقی ایکسٹرا سیمنٹ بچیا، او جیہڑا نا اتھے ٹکا وا۔ تے تقریباً اساں نا جیہڑا سیمنٹ استعمال ہویا، او 140 بیگ جیہڑا نا اے نیچے اساں نا استعمال ہوئی گیا۔ تے جیہڑی ہے نا اساں نی اپنا ادھر مٹی بجری، اے تقریباً 10 سینکڑے سی۔ تے ریت جیہڑا سی نا، اے اساں نا کوئی 5، 5.5 سینکڑے ریت وی جیہڑا نا لگی گیا آ۔ سو اے جیہڑا نظام ساڑا اج نا ہویا اس طریقے نا۔ ہن نہائی تے جساں فٹافٹ بازار، تے بازار تو میکی ایک چیز ہور وی یاد آئی کہ میں پچھے حجامہ کرایا سا۔ خیر، میں ہری ویڈیو وی تساں نہ تکیا ہوسی، کیونکہ میں اس دیہاڑا ویڈیو کونی سی بنائی۔ بھائی فیضان وی سرا نا حجامہ کرایا سا، انہاں ویڈیو بنائی سی، سو میں وی اپنی کنڈی کی جیہڑے نا کپ لوائے سے۔ تے اج کوئی باقی جیہڑے نا کوئی چند رہنے سے کپ، او لوانے، کوئی گردن نی لگسن۔ سو کچھ جیہڑا نا، آئی تھنک ایک اتھے گردن اس سائیڈ لگسی، ایک اس سائیڈ، کوئی ترے کہ چار پوائنٹ ہے جنہاں پر کپ لگسن۔ تے او لوانے، فیر اس تو بعد مڑی واپس آئی جاساں گھر، تے نہائی تیار ہوئی تے فیر جلاں اتنے ٹائم تک بازار۔ الحمدللہ تیاری کری کنی ہے نہائی دھوئی، تے ہن جائی رہیا ہاں میں بازار۔ تے لو جی، فائنلی اے پارسل سا ایک ریسیو کرنا، اے ریسیو کری کندا آ۔ نا، جیہڑا میٹ پیس لکھ رہا ہے۔ تھوڑا اگے جان دو، تھوڑا اگے ہور۔ تھوڑا اگے ہور، 100 جگہ مطلب اگے لگی جا۔ نہیں جانا؟ چلو کرنے ٹرائی، ہن اساں آپو ٹرائی کرنے، سی 1 منٹ نہیں بند ہونی ڈگی۔ ڈگی او اپر ٹکن جاسی اس پائپاں نال۔ اس ٹائم آئی چکے ہیں اساں حجامہ سینٹر وچ، اور ہن سب سے پہلے تاں بھائی فیضان نے سرے پر لگسن کوئی تین کپ، کیونکہ لاسٹ ٹائم انہاں لوائے سے تے انہاں کی کافی زیادہ فرق پیا آ۔ تے اج سٹارٹ انہاں سو ہوسی، فیر اس تو بعد ماڑی باری اسی تے گردن اپر لگسن۔ واری آئی گئی ہے جی پواں پر، اس سائیڈ پر بھی، لیفٹ سائیڈ، رائٹ سائیڈ، دوواں پواں پر ایک ایک نکا کپ لائی چھوڑیا نے۔ اے جیہڑے گردناں نے سے نا، اے لگی گئے تاں ہن دسنے تاں کونی ہے، پیر گردن پر لگے، سائیڈ پر پچھے کمر کنڈی پر او لائے نے، تاں او ہن ختم ہوئی گیا، او لہی گئے۔ بس ہن اے رہنے۔ لو جی، اس ٹائم میں گھر پجی ہاں۔ اے کوئی ضروری جیہڑا ساز و سامان سی گھرا نا آننے آلا، تے اے گھندا سی سبزی، کوئی فروٹ سی، کچھ ڈرنک وغیرہ، کچھ ہور ضرورت نیاں چیزاں۔ سو اے ساریاں چائی گھنیاں۔ تے باقی ادھر میں آندا سی ایک پیپ وی، اس کی وی کڈساں باہر۔ افطاری کی تقریباً رہی گئے اساں نے 3 منٹ، بس دسترخوان جیہڑا نا لگی چکیا ہے۔ تے ہن دعا منگی کنے آں اور اس تو بعد جیہڑا نا افطاری کرنے آں۔ اے سی ساڑی اج نی ویڈیو اور امید کرنا کہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے۔ جیہڑے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا نہ بھولے۔ دعا ای اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیں، اللہ تعالیٰ تساں انہاں سے جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں ایک نئی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔